E olha, mandado do Abra do Rei, onde até Doran, Ismela Irahman Rahim, Allahuma, com levalia cala o Jat ibn al-Hasan alaihi salam, Salvatuka alaihi wa ala abai, fi hadhihi salat, wa fi kulli salat, min sadil al-Mahar, waliyan wa hafidan wa kaitan wa nasiran. Ata tuske na ho arda ka tu an ma tu matte ya usiha tabila ya rabba muhammadin wa ale muhammad sale ala muhammadin wa ale muhammad wa ajal farada allahumma sale ala muhammadin wa ale muhammad sarwat بارے دیگر صلوات جتنے حاضرین مجلس ہو اپنے اپنے رزق کی وسعت واسطے بلند صلوات جتنے حاضرین مجلس ہو اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی واسطے بلند صلوات صبح تا بڑی دیر پہلے ہو گئی لیکن ملتان دی روٹین دے مطابق مجلس دے آغاز دی صبح ہے کیونکہ ملتان اچ مجالس تقریباً دوپہر دے ٹائم شروع ہوندی ہیں تو اے نہ سمجھو کہ مجلس دی صبح ہے مجلس تا دوپہر سمجھو اور صلوات پڑھو ایسے ہی جو ذاکر کسی دا پڑھن دل کرے ماشاءاللہ جی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری ہاتھ بلند کر کے حیدری مشکلم باکشا حسینیت حسینیت یدیدیت یدیدیت بار دشمنان اہل بیت لانت بالخصوص بار دشمنان مخدوم لانت بزرگ بیٹھے ہو برا بیٹھے ہو سید بیٹھے ہو سردار بیٹھے ہو سارے اپنی اپنی عقید دا اظہار فرماؤ ایک دفعہ اکھی بھی بند کرو گردن بھی چکاؤ اور مخدومہ دی عظمت ہے جتنی بلند پڑھ سکو ماشاءاللہ خالق کائنات بھائی جان عامر خان تھی صف ماتم چھائی اپنے پاک دربار وچ قبول اور منظور فرمائے ہر سال دی طرح اس سال بھی بزرگاں بھائیاں دا اس مجلس پاک دی آ کے زینت بننا مالک اس دا تہانوں اجر عظیم عطا فرمائے سیٹنگ کچھ ٹھیک چلو خیر حق کا حقیقتاً مجھے حامل بنا دیا رجب دا مہینہ ہے تھوڑی جی نوکری رجب دی مناسبت نال حق کا حقیقتاً مجھے حامل بنا دیا محفل میں وجہ رونق محفل بنا دیا اور نازل ہوئے علی تو یہ بولا خدا کا گھر تو نے مجھے طواف کے قابل بنا دیا جیو ملتان آ رہے ہو بھائی ماشاءاللہ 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 انہاں اٹھتے ہوئے ہتھاں سلام جڑے کائنات دے امیر کو لوگ خیرات لیں ان واسطے فوراً بلند ہوئی لوگ کہتے ہیں کہ کعبہ میں چلی رہتا ہے لوگ کہتے ہیں کہ کعبہ میں جلی رہتا ہے صاف گر دل ہو تو قسمت کا ولی رہتا ہے صاف گر دل ہو تو قسمت کا ولی رہتا ہے اور دہر والوں سے مجھے آج یہی کہنا ہے
دل وہی کعبہ ہے کہ جس دل میں بھائی ماشاء اللہ یا علی مشکل امبا کشائی یا علی مشکل امبا کشائی کربل میں بہت خوبصورت روایت مار کیسر صاحب نو رجب بھائی سے مارچ گزری، 13 رجب بھی اس سے مارچ گزری، چھوٹے علی دی شان دے روپائی. یہ صرف وضاحت کرنے واسطے کیا جاتا ہے چھوٹا اور بڑا، مگر اس گھر میں کون چھوٹا ہے اور کون بڑا ہے؟ چونکہ وعدہ جو کرنا ہوتا ہے جو میں فلانی ہستی دی شان پیش کر رہا ہوں. کربل میں بھائی کیا خوبصورت روبائی ہے، ذرا سنیں ملتان آ رہی ہے. کربل میں جو ایک تیر بڑھا جانب اصغر، کربل میں جو ایک تیر بڑھا جانب اصغر، اس تیر کو باطل کی طرف موڑ دیا ہے. کربل میں جو ایک تیر بڑھا جانب اصغر، اگلے مصروں پہ توجہ کیجیے، اس تیر کو باطل کی طرف موڑ دیا ہے، پھر تیر رہا کر کے تبسم کی کما سے بیعت کو تڑپنے کے لیے چھوڑ دیا. بھائی سبحان اللہ، بہت مہربان بہت مہربان. پھر تیر رہا کر کے تبسم کی کما سے بیعت کو تڑپنے کے لیے چھوڑ دیا. تھوڑے سنن دی کیا بات ہوتا، چلو میں ایک ربائی کا اضافہ کرا. کیا خوبصورت ربائی ہے، بچیاں دا اور کھلونیاں دا بڑا گہرا ساتھ ہے. میں عرض کر رہا ہوں، باقی نہیں رکھ پاتے ہیں جب ساکھ کھلونے. مار کیسر جی ربائی سنیں بھائی جان، ربائی سنیں. باقی نہیں رکھ پاتے ہیں جب ساکھ کھلونے، بچوں کو نظر آتے ہیں پھر راکھ کھلونے. باقی نہیں رکھ پاتے ہیں جب ساکھ کھلونے، بچوں کو نظر آتے ہیں پھر راکھ کھلونے. میدان میں خود آ گیا جھولے سے نکل کر، اصغر کو نظر آئے جو نو لاکھ کھلونے. ہوئے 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 ہوئے. بھائی سبحان اللہ، میدان میں خود آ گیا جھولے سے نکل کر، اصغر کو نظر آئے جو نو لاکھ کھلونے. برعظمت باب الحوائج بلند صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وآلہ الطیبین الطاہرین المعصومین ولعنة اللہ علی اعدائہم الملعونین من یومنا ھذا الی یوم الدین. اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم، واجعل لی من لدنک سلطانا نصیرا بلند صلوات. شاہ جی 13 رجب دی غیرت مند صبح دا انا پرست سورج مشرق دی طرفوں طلوع ہویا، مشیرہ معظمہ
کلید بردار کعبہ، عصمت دے مہتاب دی ملکہ، فخر آسیہ و سارا، رشک مریم و حوا، والدہ کل ایمان، زوجہ حضرت عمران، بی بی فاطمہ بنت صدق پہلی دفعہ ملتان علیہ اس موقع تے، 13 رجب والے موقع تے، بی بی فاطمہ بنت صدق پہلی دفعہ سرکار عمران دی حویلی وچوں قدم باہر آیا۔ بہت مہربانی، بی بی نے کعبے دے پاسے ٹورنا شروع کیتا، ساڈے گھر دی محنت ہے اس جگہ تے ایک مسدس دی شکل وچ، بی بی نے کعبے دے پاسے ٹورنا شروع کیتا، اس وقت دی منظر کشی کیتی گئی ہے، بی بی نے کعبے دے پاسے مارج ٹورنا شروع کیتا، بنت اسد کا جانب کعبہ قدم بڑھا، سر جانا ذرا ملتان علی، بنت اسد کا جانب کعبہ قدم بڑھا، تاروں کے ساتھ چاند بھی قدموں میں گر پڑا۔ اے سلامت رہن جڑے مخدومہ کو خیرات ہے اپنے واسطے بلانے ہیں، بھائی کیا بات ہے، سارے عبادت کرو، کیا بات ہے ملتان علی جی، میں لکھ دوں لکھ وار رکھا جب، سبحان اللہ، بنت اسد کا جانب کعبہ قدم بڑھا، تاروں کے ساتھ چاند بھی قدموں میں گر پڑا، نظریں چھکائے راہ میں یوسف بھی ہے کھڑا، اور اللہ کے گھر کو آج عجب روپ ہے چڑھا، اور آئیں کریں حرم کے جو ہی مادر اسد، کعبے نے مسکرا کے کہا یا علی۔ مشکل امبا کچھ آئے، مشکل امبا کچھ آئے، مخدومہ دی عظمت دے قصیدے تو دو شعر، والدہ کل ایمان دی شان دے قصیدے تو دو شعر، اے کعبے کو اپنے لال کے صدقے میں دیکھیے، قبلہ بنا کے فاطمہ عزت ہے دے چلی۔ بہت مہربانیاں میرے بزرگ بھائیو، بھائی کیا بات ہے، کیا بات ہے جناب، تو سنن، کعبے کو اپنے لال کے صدقے میں، جی بسم اللہ، لال آون نا دنیا تے لال، تے بھائی جان اسی صدقے دیندے رہنے ہیں، اس جگہ تے جڑا صدقہ اتریا ہے وہ تو توجہ ہی نہیں کی، سر جانے میرے بزرگو بھائیو، تے کائنات دے ملتا فرد ثانی جناب نو سنینا، کعبے کو اپنے لال کے صدقے میں دیکھیے، قبلہ بنا کے فاطمہ عزت ہے دے چلی، کعبے کو اپنے لال کے صدقے میں دیکھیے، قبلہ بنا کے فاطمہ عزت ہے دے چلی، کعبے کو اپنے لال کے صدقے میں دیکھیے، قبلہ بنا کے فاطمہ عزت ہے دے چلی، کعبے کو اپنے لال کے صدقے میں دیکھیے، قبلہ بنا کے فاطمہ عزت ہے دے چلی، کعبے کو اپنے لال کے صدقے میں دیکھیے، قبلہ بنا کے فاطمہ عزت ہے دے چلی، سجدے طواف حج ہوئی سے دو جہان کے، ایک بت کدے کو ایسی طہارت ہے دے چلی، بہت مہربانیاں میرے بزرگ بھائی، سجدے طواف حج ہو اسے دو جہان کے، ایک بت کدے کو ایسی طہارت ہے دے چلی، کعبے کو اپنے لال کے صدقے میں دیکھیے،
قبلہ بنا کے فاطمہ عزت ہے دے چلی، سجدے طواف حج ہوئی سے دو جہان کے، ایک بت کدے کو ایسی طہارت ہے دے چلی۔ میں کوشش پہ کرتا بھی ایک ماحول جہا بنا جاواں مجلس دا اور پچھلے ذاکرین واسطے تھوڑی جی آسانی پیدا کر جاواں۔ سجدے طواف حج ہوئی سے دو جہان کے، ایک بت کدے کو ایسی طہارت ہے دے چلی۔ مار صاحب میں اگے گل پہ کرتا سا بھی ملتان دی روٹین دے مطابق مجلس دی اجے صبح ہے، باویں سورج چڑھے نو کوئی 15-16 گھنٹے ہو چکے ہیں، ملتان دی روٹین دے مطابق مجلس دی اجے صبح ہے۔ کعبے کو اپنے لال کے صدقے میں دیکھیے، قبلہ بنا کے فاطمہ عزت ہے دے چلی، سجدے طواف حج ہوئی سے دو جہان کے، ایک بت کدے کو ایسی طہارت ہے دے چلی۔ سر جانے میرے بزرگوں بھائیو تے کائنات دے مولا شیر جناب نو سنیں، عرض کر مریم بھی حیران کھڑی ہے، کیوں علی کی ماں کی شان بڑی ہے۔ کیا بات ہے یار، کیا بات ہے ملتانا، تیرا رجب والدین بی بی فاطمہ بنت اسد دا مقدر ویکھ کے جناب مریم حیران ہیں۔ بی بی سوچ کے آدھی ایک دن میں بھی بیت اللہ کو لائی ساں، مگر مینوں واپس ہٹا دیتا گیا۔ علی دی ماں دے عجیب مقدر، علی دی ماں دے عجیب عجب نصیب، حیران ہو کے بی بی فاطمہ بنت اسد دے متعلق سوچ کے بی بی مریم نے کیڑی گل کیتی، بی بی فرمیندے مریم بھی حیران کھڑی ہے، کیوں علی کی ماں کی شان۔ حیران ہو کے بی بی فاطمہ بنت اسد دے متعلق جناب مریم کیڑی گل کیتی ہے، پورا بقائدی نکسا مان کر گئی، پورا بقائدی نکسا مان کر گئی، دوہرا خدا کے دین پہ احسان کر گئی، دوہرا خدا کے دین پہ احسان کر گئی، پروا چڑھا کے ختم نبوت کو گود میں، تیرا رجب کو پہلی امامت ہے دے چلی۔ بہت مہربانی ہے جناب دی، بہت مہربانی ہے میرے بزرگ بھائی جی، آسلامت رہن میرے بھائی جان، عزت ہے دے چلی، طہارت ہے دے چلی، امامت ہے دے چلی۔ بھائی کیا خوبصورت شعر ہے، عقیدے والے بندے سر چاؤ، علی والے سر چاؤ۔ عرض کر رہی ہیں بی بی یہ تیرا احسان ہے، ممنوع جس کا ہر انسان ہے۔ شاہ جی یہ کیڑا احسان ہے بی بی دی طرفوں، جس احسان دے متعلق میں آکھ رہا کہ اس احسان دا ہر بندہ اس احسان تھلے، بی بی دی ہر بندہ ہر انسان ممنوع ہے، یہ کیڑا احسان ہے بی بی دی طرفوں۔ عرض کر رہی ہیں بی بی یہ تیرا احسان ہے، ممنوع جس کا ہر انسان ہے، یہ کیڑا احسان ہے بی بی دی طرفوں۔ یہ جو کرم ہے اسے قدرے سر سے رہے، یہ جو کرم ہے اس قدرے سر سے رہے، کہ چہرہ تیرے بیٹے کا اللہ کا چہرہ ہے، کہ چہرہ تیرے بیٹے کا اللہ کا چہرہ ہے، وجہ اللہ کے سارے زمانے کے سامنے، کل عالمی کو رب کی زیارت ہے دے چلی۔ ہائے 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 ہائے، نعرہ حیدری، بہت مہربانی ہے جناب، بہت شکریہ جی۔ وجہ اللہ کے سارے زمانے کے سامنے،
کل عالمی کو رب کی زیارت ہے. چلیے بہت مہربانی. چلو جی ہوں میں بھی مجلس پڑھن دے موڈ چ ہاں. میں تو میرا اگے آئی بھی میرا گھر ہے, میں بندے شندے کٹھے کر کے پچھلے ذاکر دے والے کر جانا. ہوں تو ماشاء اللہ ماحول بن گیا, پڑھن دے بھی موڈ بن گیا. چلو جی جناب دے حکم دیتا میرے. ہم پڑھتے ہیں علی یون ولی اللہ, تو دور کھڑا گھبراتا ہے کیوں. سارے بولو بہت مہربانیاں جناب دیا, بہت مہربانیاں جی. ہاں سلامت رہے, زندگیاں نصیب ہونے تے جوانیاں مانو پے سالکے کنا ترشان دے رنگ لاونے. ویکھا جی ہن مجلس ایک مجلس بن گئی, ایک ماحول بن گیا. پڑھن بھی دل کر پیا جو مجلس جناب نو سناوا. کسے بندے نو کو گل پچدی نہ پئی ہوے او دے بارے چ نہ ہوے, تھوڑا بہت سکیشت ہے تھوڑے دن اج بھی اسے بھی وہ چہرہ کس طرح کا بنتا ہے بھی متے تو وٹ پی جاتے ہیں آ نک جڑی ہے چڑھ جاتی ہے. کیا خوبصورت استعمال کیا گیا اور نسواری ناک. یہ ہوں مینو نہیں پتا بھی انہیں کنوں ویکھ لیا سی بھی وہ نسوار لینا سی تو کسن تن تن لکھیا گیا فردے سانی چ سر جاؤنا تے کائنات دے مولا فردے سانی جناب نے سنینا. ہم پڑھتے ہیں علی یون ولی اللہ, تو دور کھڑا گھبراتا ہے کیوں. ہم پڑھتے ہیں علی یون ولی اللہ, تو دور کھڑا گھبراتا ہے کیوں. ہم پڑھتے ہیں علی یون ولی اللہ, ہم پڑھتے ہیں علی یون ولی اللہ, ہم پڑھتے ہیں علی یون ولی اللہ, تو دور کھڑا گھبراتا ہے کیوں. بل پڑھتے ہیں کالے ماتھے پر نسواری ناک چڑھاتا ہے کیوں. بہت مہربانی ملتان والے. بل پڑھتے ہیں کالے ماتھے پر نسواری ناک چڑھاتا ہے کیوں. ہم پڑھتے ہیں علی ولی اللہ, تو دور کھڑا گھبراتا ہے کیوں. آج کر رہے ہیں ہم سے کھل کر ملتا کیوں نہیں. اوے ہم سے کھل کر ملتا کیوں نہیں, مل کر ہنستا کھلتا کیوں نہیں. آ میری گل غور نہ سن. مانا کے سلام ہو علی کے, تیری عادت بھی صحیح سنت بھی صحیح. مانا کے سلام ہو علی کے, تیری عادت بھی صحیح سنت بھی صحیح. گئے تو ایمان کا دشمن ہے, گئے تو ایمان کا دشمن ہے, سنت بھی گئی کوئی مومن یا علی مدد کہے بن موت آئے مر جاتا ہے کیوں. میں تھوڑے سارے جو شراب پڑھ پڑھ کے لگا ایک ایک ڈیڑھ ڈیڑھ کسی میں تو پڑھوایا ہے زندگی آن جناب دیا. جی کراں جی کراں جی کراں. ہم سے کھل کر ملتا کیوں نہیں, مل کر ہنستا کھلتا کیوں نہیں. جناب نے حکم دیتا مل کر رہے ہیں پھر پڑھو.
مانا کے سلام علیک تیری عادت بھی صحیح سنت بھی صحیح مانا کے سلام علیک تیری عادت بھی صحیح سنت بھی صحیح گئے تو ایمان کا دشمن ہے گئے کوئی مومن یا علی مدد کہے بن موت آئے مر جاتا ہے کیوں ہن آوے نعرہ مل کے میرے دشا بہت مہربانی ہے جناب دیا کوئی مومن مانا کہ سلام و علیک تیری عادت بھی صحیح سنت بھی صحیح گر تو ایمان کا دشمن ہے واجب بھی گیا سنت بھی گئی کوئی مومن یا علی مدد کہے بن موت آئے مر جاتا ہے کیوں سن او منکر ولی اللہ کے سن او منکر ولی اللہ کے کرتا ہے حج بیت اللہ کے آج کریں دیا پچھلی دیوار اکبی دیوار تے لگا وائیں تے وانچ کے کم کیڑا کرنا ہے اکبی دیوار مقدس کا پردہ تو ہٹا اور دیکھ ذرا اکبی دیوار مقدس کا پردہ تو ہٹا اور دیکھ ذرا ہم دار جدار بتاتی ہے سارے بولو دلیاں ہوں جوانیاں نصیب ہونے خان جی بہت مہربانی خان جی ہاتھ سلامت رہ جی نوکر ہیں جناب جوانیاں نصیب ہونے اس طرح چلا بہت مہربانی ہے بہت مہربانی ہے بہت مہربانی یا علی مشکل ہم باقش آئی بھئی کیا بات ہے ملتانہ پہ ٹوٹی پھوٹی جائی قصیدے علی نوکری آج قبول کرے ہیں 15 رجب 14 رجب نو قصیدے ہاں کھلا رو نا تو کھلوم جوگا نہیں ہوتا اس گال میں شیعہ کم سو بھی ساکتی وہ 8 تو جاگن لگی دے 8 جاگ دیاں لگ گئی 9 جاگ دیاں لگ گئی 10 جاگ دیاں لگ گئی 11 لنگ گئی 12 لنگ گئی 13 لنگ گئی تو 14 اور 15 ایک قصیدے خان کا واقعی امتحان ہوتا ہے ٹوٹی پھوٹی جو نوکری ہے آ کوئی ایک ادھی رات سون نو ٹھیک طریقے نہ لب گئی تو ان شاء اللہ تعالیٰ پھر اسی اور جناب ہو رہی چلو ایک بے حکم کی بھی تعمیل کر دے وہاں جلدی جلدی نال دوسرے دادا جی دی قلم دا لکھویا قصیدہ مخدومہ دی عظمت دا کائنات دے امیر دی عظمت اگر کوئی پوچھے حکم دیتا میں میرے تو سائیں دس کیڑی گا کہ کعبے چماں ہے دردی کی لین گئی مجھے ایک بات کا آپ جواب دیں گے یہ جو ڈبوں والا صافہ ہوتا ہے یہ جنوں جنہوں نے پہنا ہوتا ہے یہ مجلس میں بولتے کیوں نہیں ہیں مجھے آج اس بات کا جواب چاہیے یہ کوئی نہ بولنے کی کوئی سم ہوتی ہے یہ والی ہے
زندگیاں نصیب ہونے، یا تو شناخت میں نہ آیا کریں، یہ ذرا باہر چھوڑ آیا کریں یہ صافہ جو. اگر کوئی پوچھے میرے تو سہی دس کہ کعبے جمع ہے دردی کی لین گئی، اگر کوئی پوچھے میرے تو سہی دس کہ کعبے جمع ہے دردی کی لین گئی، تو میں عرض کر سا کہ کعبے دے اندر علی تو جیوندے رہو زندگی عمر دے، بہت مہربانی زندگی عمر بھائی. علی تو علی دی اما علی لین، علی تو علی دی اما علی لین گئی، بیبی دا کعبے دے پاسے قدم ودیا سرکار محمد دی آواز چاچا عمران، بی بی کعبے دے پاسے کیوں پہ بیٹھے دی، چھپی کوئی چیز نہیں، حجت تمام کی تھی، سرکار عمران دی آواز ہے بھتیجا محمد میں ساری زندگی تیرا مددگار بن کے رہا، ساری زندگی اوکھے ویلے تیرے موڈے نال موڈا ملا کے ٹریا، ساری زندگی تھپا وچ تیرے تے چھا کیتی ہے محمد، ہن میں ذرا بزرگ ہو گیا، میں بڈڑا ہو گیا محمد، کلو نفسن ذائقہ الموت، ایک گل دا جواب دے، میں بھی دنیا تو ٹر جانا ہے، میں جتنی دیر رہا تیرا مددگار بن کے رہا محمد، جے میں دنیا تو ٹر جا میرے ٹر جاون دے بعد تینوں مدد دی لوڑ ہے نا. ہائے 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 بھائی کیا بات ہے، ہاں سلامت رہ سارے بولو. سرکار محمد پوچھا بی بی کعبے تو کیوں پہ مہنتے ہیں، سرکار عمران مسکرا کے کیڑا جواب دیتا ہے، میں کر سکتا میں جیری تیری مدد کی تھی تے سن گال میری بچڑا میرے بعد تیری مدد کی تے بن تے اسد رب دے کولو میرا خیال ہے کہ شیر جلی لین گئی. جوانیاں نصیب ہونے، میں کر سکتا ہم جیڑی تیری مدد کیتی تے سن گال میری بچڑا میرے بعد تیری مدد کیتے بن تے اسد رب دے کولو میرا خیال ہے کہ شیر چلی. علی تو علی دی اما علی لین گئی، جس تیرا رجب نو، ہاں جی شیر سنیا، جس تیرا رجب نو مار کے سر جی میرے امام دی آمد ہوئی ملتان والے نور دی اتنی برسات ہوئی ہے، پہاڑ چٹے ہو گئے زمین چٹی ہو گئی، چاچا جی لوکاں دے منہ چٹے ہو گئے، گھبرا کے مکے دے مخلوق او قیامت نہیں آ گئی، قیامت نہیں آ گئی، چلو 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 اٹھو کٹھے ہو، کسے سیانے نو مانج کے پوچھئے بھی قیامت نہیں آ گئی، ٹر پے مکے دی مخلوق اینو شیبے ابھی تالا وچوں دوویں چاچا بھتریجا پہ نکل دے ہیں، سرکار عمران دی نظر پہ چہرے تے خیر کیوں چہرے لتھے ہوئے کیوں گھبرائے ہوئے جی ویکھو تاں صحیح پہاڑ چٹے زمین چٹی لباس چٹے اسی پوچھن ٹرے ہاں بھائی قیامت تا نہیں آ گئی، سرکار محمد اجا کوئی جواب نہیں دیتا، سرکار عمران نے سرکار محمد دے پاس اشارہ کر کے مسکرا کے نہ بندیاں نو کیڑا جواب دیتا ہے، جڑے نور چوئی لادی
ਸੋਹਣੀਆਂ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਬਖਸ਼ਾ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਦੋਵੇਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰੋ ਤੇ ਬੋਲੋ ਹਾਏਦਰੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜਨਾਬ ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਹੱਥ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਅਲੀ ਕੋਲੋਂ ਖੈਰਾਤ ਲੈਣ ਵਾਸਤੇ ਬੁਲੰਦ ਪਿਆ ਹੁੰਦਾ ਜੀ ਵੇਖੋ ਤਾਂ ਸਹੀ ਪਹਾੜ ਚਿੱਟੇ ਜ਼ਮੀਨ ਚਿੱਟੀ ਲਿਬਾਸ ਚਿੱਟੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਪਤਾ ਉਹਨਾਂ ਕਈਆਂ ਦੇ ਮੂੰਹ ਖੱਟੇ ਜੀ ਕਿਆਮਤ ਨਹੀਂ ਆ ਗਈ ਸਰਕਾਰ ਮੁਹੰਮਦ ਅਦਾ ਨਹੀਂ ਬੋਲੇ ਸਰਕਾਰ ਇਮਰਾਨ ਨੇ ਸਰਕਾਰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪਾਸੇ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਇਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਕਿਹੜਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਏ ਜਿਹੜੇ ਨੂਰ ਚੋਇਲਾ ਦੀ ਹੈ ਤਜਸੀਮ ਹੋਈ ਜੋ ਨੂਰ ਦੀ ਦੋ ਜਾਤੇ ਹੈ ਤਕਸੀਮ ਹੋਈ ਉਹ ਇੱਕ ਹਿੱਸੇ ਕੋ ਮਨਾ ਲੈ ਆਈ ਹਈ ਤੇ ਦੂਜੇ ਨੂੰ ਹਾਸ਼ਮ ਦੀ ਪੋਤਰੀ ਲੈਣ ਗਈ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਜਨਾਬ ਦੀਆਂ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦਾ ਨਜ਼ੂਲ ਹੋਇਆ ਸਰਕਾਰ ਇਮਰਾਨ ਨੇ ਆ ਕੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਹਿਆ ਜਾ ਕੇ ਟੁਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅਮੀਰ ਨੇ ਅੱਖੀ ਖੋਲੀਆਂ ਇੰਜ ਕਿਉਂ ਨਾ ਆਖਾਂ ਐ ਨੁੱਲਾ ਨੇ ਇਮਰਾਨ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕੀਤੀ ਅੱਖੀ ਖੋਲੀਆਂ ਫਿਰ ਲਿਸਾਨ ਉੱਲਾ ਨੇ ਕੰਮ ਕੀਤਾ ਬਾਬਾ ਜ਼ਰਾ ਠਹਿਰੋ ਜਲਦੀ ਨਾ ਕਰੋ ਮਸ਼ਰਮ ਨੂੰ ਆਮਨ ਦਿਓ ਇਹ ਮਸ਼ਰਮ ਮੌਲਾ ਅਮੀਰ ਦੇ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਨਜ਼ੂਲ ਤੋਂ ਕਈ ਸੌ ਸਾਲ ਪਹਿਲੇ ਇਸ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁਰ ਗਿਆ ਔਰ ਉਸ ਆਪਣੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਪੜ੍ਹਿਆ ਵੀ ਇੱਕ ਦਿਨ ਸ਼ੀਆਂ ਦੇ ਇਮਾਮ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਇਸ ਕੋਠੇ ਵਿੱਚ ਨਾਜ਼ਲ ਹੋਣਾ ਹੈ ਉਹ ਆਪਣੇ ਦੋ ਰਿਚਕਾਬੇ ਦੇ ਸੱਜੇ ਖੱਬੇ ਬਹਿ ਕੇ ਇਬਾਦਤ ਕਰਦਾ ਰਿਹਾ ਅਤੇ ਦੁਆ ਕਰਦਾ ਰਿਹਾ ਕਿ ਹੋ ਸਕਦਾ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਸ਼ੀਆਂ ਦੇ ਇਮਾਮ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋ ਜਾਏ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅਮੀਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਬਾਬਾ ਜ਼ਰਾ ਠਹਿਰੋ ਮਸ਼ਰਮ ਨੂੰ ਆਮਨ ਦਿਓ ਸਰਕਾਰ ਇਮਰਾਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਅਲੀ ਮਸ਼ਰਮ ਅਲੀ ਉਸਨੂੰ ਤਾਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਗਿਆ ਕਈ ਸੌ ਸਾਲ ਹੋ ਗਏ ਮੁਸਕੁਰਾਏ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅਮੀਰ ਜ਼ਰਾ ਕਾਫੀਆ ਸੁਣਿਆ ਮੁਲਤਾਨਾ ਦੇ ਮੁਸਕੁਰਾਏ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅਮੀਰ ਤੇ ਬਾਬੇ ਦੇ ਚਿਹਰੇ ਦੇ ਪਾਸੇ ਡੇਗ ਕੇ ਕਿਆ ਫਰਮਾਇਆ ਹੁੰਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਿਲਾ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਉਹਦੇ ਔਨ ਤਾਈਂ ਕਿਬਲਾ ਠਹਿਰਨਾ ਚਾਹੀਦਾ ਦਿਨ ਗਿਆ ਆਉਣੇ ਬਾਈ ਬਾਈ ਜ਼ਰਾ ਕਾਫੀਏ ਤੇ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅਮੀਰ ਨੇ ਬਾਬੇ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਕਰਕੇ ਕਿਆ ਫਰਮਾਇਆ ਏ ਹੁੰਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਿਲਾ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਉਹਦੇ ਔਨ ਤਾਈਂ ਕਿਬਲਾ ਠਹਿਰਨਾ ਚਾਹੀਦਾ ਬਾਬਾ ਮੇਰੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾਵਨ ਦੇ ਕੀਤੇ ਕਸਮ ਮਸ਼ਰਮ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਲੈਣ ਗਈ ਤੁਸਾਂ ਜੀ ਹੋ ਜਵਾਨੀਆਂ ਨਸੀਬ ਆਉਣੇ ਇਸ ਤਮਾਮ ਦਰੋਂ ਅਮਰ ਖਾਨ ਜੀ ਕਬੂਲ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਜਿਤਨਾ ਵੀ ਵਕਤ ਦੇ ਸਕਦਾ ਸਾਂ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਕੇ ਦਿੱਤਾ ਬਾਬਾ ਮੇਰੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾਵਨ ਦੇ ਕੀਤੇ ਤੇਰੀ ਕਸਮ ਮਸ਼ਰਮ ਕੋ ਜ਼ਿੰਦਗੀ ਲੈਣ ਗਈ ਹੈ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਜ਼ਿਕਰ ਮਸਾਹਿਬੀ ਮੈਂ ਗੱਲਾਂ ਗੱਲਾਂ 'ਚ ਮੈਂ ਪੜ੍ਹ ਜਾ ਸਾਂ ਅੱਛਾ ਚਲੋ ਮਾਂ ਜ਼ੈਨਬ ਦੀ ਜੇ ਤਾਈਂ ਮਾਂ ਜ਼ੈਨਬ ਦੀ ਜੇ ਤਾਈਂ ਵਿੱਚ ਜੱਗ ਦੇ ਜੀਂਦੀ ਰਹੀ ਏ ਇੱਕ ਸਵਾਲ ਏ ਮੈਂ ਪੁੱਛਦਾ ਹਾਂ
दरवाजे तो कड़ा फिरदा बाहर गई सदका सदका वाह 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 एडा सोना इस्तकबाल जी बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह जी अल्लाह करवर करव जन नसीब करे जनाबे अफ्तर मरहूम चरे उठा ले नौहे तो दुनिया का बेताज बादशाह क्या खूबसूरत शेर लिखे है इस मोहसना की अदमत उन्हें आख्या तारीख है मसायबे आले रसूल की तारीख है मसायबे आले रसूल की कौन वो जिसका नाम फिज़ाए आली जनाब है सदके हो जी बिस्मिल्लाह करा मैं गला गला च मसाए पढ़ जा सा बैठ जाओ भाई दाई है ता सईदां दी साड़ी सैन भाई मता कोई समझे जो फिजा आम जे कनील नहीं अपने पियो दे तख्त दी मालका मगर तख्तो ताज नु ठोकर मार के सैन बतूल दे वेड़े विच झाड़ू डेवन नु तरजीह दिती भजन पांच पुश्ता मुलाजमा है पांच पुश्ता सैन फिरदा मुहम्मद वाले मुहम्मद दी पांच पुश्ता मुलाजमा है मुहम्मद मुस्तफा दी नौकरी कीती अली बतूल दी गुलामी कीती हसन हुसैन दे पींगे जुटाए बाकिर नु चाह के खिडाया ते सज्जाद नाल शाम तक मुहारा छकिया वाह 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 भई एडी रूहानियत मजलिस पा के जो सुभान अल्लाह सुभान बाकिर नु चाह के खिडाया ते सज्जाद नाल शाम तक मुहारा छकिया वफा सुनो बीबी थी रोज का मुशाहिदा दुनिया का दस्तूर है तुहाडे विचों कह ना कह बंदे जरूर अखी नाल अपने होशो हवास नाल दुनिया ते काम होंदा होया डिठा हो सी जे तई सरदारां दा बख्त सलामत नौकर नौकरानियां वफादार चाचा मलंग खुदा ना खास्ता सरदारां दा बख्त ढलिया नौकर नौकरानियां छोड़ गए 28 सफर कायनात दा नबी दुनिया तो टुरिया जिवें बाकी दुनिया उस वेले सजदा नूं छोड़ गई क्या सैन फिजा भी छोड़ गई नहीं रसूल दे जावन दे नाल रसूल दी धी दे नाल दरबार च पेश होई जमीन ते बह के सनत दे पुरदे कट्ठे करदी रही ते रो रो के आदी रही हया करो ए मुहम्मद दे हथां दी लिखी होई तहरीर सदका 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 वाह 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 एडी मकबूल मजलिस एक ही रमजान कायनात दे अमीर नु ज़रब लगी जिवें बाकी दुनिया सईदां छोड़ के क्या सैन फिजा भी छोड़ दे नहीं त्रै दिन अली दी चार पाई दा पवांदी आला पावा नप के बह के रोंदी रही फिर 28 सफर दूसरे इमाम दुनिया तो टुरे इमाम हसन जहर मिली मैनु कुरान की कसम चाह के दसो जिमें बाकी दुनिया सईदा में छोड़ गई क्या उस वेले सैन फिजा भी छोड़ गई नहीं मैनु इससे कुरान की कसम सारी रात बीबी ज़ैनबे आलिया दे रले इमाम हसन दे जिगर दे टुकड़े हाथों से चलेंदी रही ते सुबह जदा तीरां आला मैयत दोबारा घर बच आया हाथों नाल बीबी दे रले मैयत चो तीर कलेंदी वाह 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 बीबी मातम कबूल करे मेरे बुजुर्गा भाई करबला बन गई भी है ता जी बिस्मिल्लाह करा दा मुहर्रम करबला दा मैदान हद मुक गई है ना वफा दी दा मुहर्रम करबला दा मैदान इमाम हसन हुसैन शहीद होए हुन तक कम मुक गया चली गई नहीं मैनू कुरान की कसम किसे वेले कुसद हुए वीर कोल किसे वेले रोंदी हुई हमशीर को चलो उजड़ गया वेड़ा सैन दहरा दा करबला दे मैदान
لٹ پی گئی باغ محمد کو کربلا دے میدان وچ چلی گئی نہیں کیا کیتا اس رسیاں پا کے میری سینا دے نال شام والے پاس ٹر پئی شام دیا اوکھیاں قیدا نبھا کے واپس مدینے والی چلو ہم سید اپنے گھر پہنچ گئے اپنے وطن تے پہنچ گئے اپنے مقام تے پہنچ گئے ہم چلی جاوے آ ونج کے پیو دا تخت سنبھالے آ چلی گئی نہیں جڑا دوسری دفعہ بیمار پتر دے نال علی دی دھی ٹری ہے نا شام والے پاسے باویں ضعیف ہو چکی باویں نظر کمزور ہو چکی باویں بدن وچ کپکپی آ چکی کوئی ایڈی وفادار خاتون ہے پھر علی دی دھی دے نال شام والے پاسے ہائے ہائے ٹردی ٹردی اتھے پہنچ گئی جتھے اج علی دی دھی دی قبر ہے قسمت والی آنکھی ویکھائی ان شاء اللہ ہر کہندے نصیب وچ ہوے علی دی دھی دی قبر دی زیارت میں بی بی زینب عالیہ دی شہادت نہیں پڑھن لگا اے آخری ذکر دا حق ہے میں سین فضا دی وفا ڈسن لگا ایتھا کے قیام ہو گیا جتھا اج علی دی دھی دی قبر ہے ایک رات جڑا رات اد رات دے قریب آئی میری سین دی آواز یما فضا جواب آیا ماں سدن علی زبان تو سد کے علی دی دھی تسی اجے ستے نہیں بی بی رو کے آدھی اما عجیب سوال کیتا ہی تو آپ دس جڑے ڈی دا بھی راہ حسین کس گیا ہے میں زینب کڑا رج کے ستی ہاں اما میری نیندرہ تا حسین ویر اپنے نال کھل گیا اما اکرس کرنا چاہتی ہاں علی دی دھی جھکیاں گالی نہ کر میں رسول تو زندگی تیری خدمت کان منگی تو حکم کر بی بی فرمایا اما تے کوئی یاد ہو سی اس تو پہلے ایسا دو میں بھین بھی رات نل کے جڑا شام آیا سے اما ایتھو کچھ فاصلے تک باغ ہے اس باغ ہی چک تگر دا درخت ہے اما اس درخت نال میرے بھی رات سار والی سانگ کھڑی کیتی گئی آئی اما منج دیکھے اگر درخت کھڑا ہے تو میں بھی رات یاد تعالی کر لما ضعیفی کمزوری بدن اچ کپ کپی نظر کمزور اد رات دا ویلا آساد ٹیکتے بی بی فضا ہولے ہولے ٹرنا شروع کیتا ہولے ہولے ٹردی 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 باغ دے وچ آئیے گل سننا اجا چند قدم و درخت دور آئی کیا نظر آیا کالیا کپڑے والی بی بی اے تے وین بھی کر دیے میں کتھ کتھ رواں میرا غریب حسین میں کتھ کتھ رواں میرا مظلوم حسین آواز پہچان کے جلدی نال درخت تھلے آئیے کوئی نظر نہیں آیا کافی دیر کھڑ کے روندی رہی واپس ولی میرے سین دی آواز ہے اماں درخت کھڑا ہے رو کے آدھی علی دی تھی صرف درخت ہی نہیں کھڑا آ جاتا ہی اس درخت تھلیوں تیرے بھیران رومن دی آواز آ پہیاں ہوں دیا اچھا اما جلدی کر میں نو بے اتھے لے چل میں بھی راہ دی آتا دا کر لوں بی بی فضا دی مدد نالا آدھ رات دے ویلے درخت تھلے آئی درخت دی شاخ نو پکڑ کے درخت تھلے کھلو کے ملتان علیو اللہ جانے بھیرا دی محبت اچھ علی دی دین کیڑا دکھ بریا وین کی تائے درخت سک گئے او باقیہ میں نہ پڑھ سا جو کچھ اگے ہو یا آخری ذکر دا حق اتنا دا پیا ٹھے پی علی دی دین چھوڑ دیتا سارا بی بی فضا نبس دے ہاتھ رکھے ہے انا للہ جلدی نہ جائے قیام تے آئیے سجاد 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 جی ڈاڈی ڈاڈی مرمن جی سفران دی سنگتن پھپھی چھوڑ کے ٹر گئی تلیاں ٹیک کے اٹھے تیرا کہہ دی امام اس جگہ تے آئے جتھے بھرا دی محبت شہید تھئی پئی آئی بی بی فضا دی مدد نال پھپھی دا میا چاہیا جائے قیام تے گھنایا وفا پہ پڑھتا جائے قیام تے گھنایا کفن ملیا تیری سین نو غریب نے پھپھی دا میت قبر دے وچ لہایا قبر بند کیتی پھپھی دی قبر تے کھلو کے غریب نے فاتحہ پڑھیا یہ جملہ ہی جیدے واسطے میں محنت کر رہا ہوں
दुआ दे हाथ छोड़ के रत रोंदियां अखी नाल मेरी सैन फिजा दे पास डे के आदा संगताई ओ अन जड़ियां त्रुट गईयां चल अम्मा हुन वतन ते टुर चली ओए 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 भाई करबला बन गई ओए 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 जी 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 अम्मा संगताई ओ अन जड़ियां त्रुट गईयां चल उन वतन ते टुर चलीए उस वेले रोंदियों ही अखी नाल सज्जाद दे पासे देख के पूछ दिए हैं सज्जाद केड़ा वतन सज्जाद जिथे अली दी धी दी कबर वो नौकरानी दा वतन तो वंज वस मदीने शाला इक बाकर दे लखौड़ी ऐ सज्जाद जे अज अली दी धी नू जंगल च कलिया छोड़ के टुर जावा माशर आले दिन दुखे पासे अली सैन दे मथे किवें लगसा तो वंजवास मदीने जिथे अली दी धी दी कबर वो नौकरानी दा वतन चंद बचे हुए सादात नू वतन दे पासे टोर के खुद मजावरा बन के बह गई अली दी धी दी कबर ते मामूल क्या है सैन से दादा तहज्जुद फिर फजर दी नमाज नमाज तो फारग हो के कुरान दी तिलावत तिलावत कुरान तो फारग हो के सैन दी कबर दे नाल निकियां निकियां मिठियां मिठियां गल्लां गल्लां तो फारग हो के एक मशकीदा पानी दा चाह के शाम दे रस्ते ते वंज खलोवे आ कोई राह ही जो गुजरे आ बीबी उसनू पानी पिलावे आ बंदे सोचना जो जंगल च माई पानी मुल विचेंदी है ए पैसे देवन दा इरादा करना इना दे पास डेक के आखे आवे भाई मेरे पानी पिलावन दी उजरत पैसे नहीं ए पूछना क्या है रो के आखिया बस दुआ कर शाला सैन बतूल दा वेड़ा बस पवे एडी मकबूल मई नसली केड़ा बंदा है जिस हुन तक मातम नहीं कीता केड़ी अखे जड़ी मेरे सामने खुश के एक दिन काफला गुजरिया गा सुने एक दिन काफला गुजरिया उस काफले चंद बच्चे चंद मस्तूरा कुछ मर्द बीबी फिजा सारे काफले नु रोक के पानी पिलाया जेड़े वेले सारे पानी पी चुके एक बंदा अगे वधिया इस पैसे देवन दा इरादा कीता बीबी फिजा आखिया वे भाई मेरे पानी पिलावन दी उजरत पैसे नहीं इस पुछया क्या है ठंडा साह भर के आदि एक बार दुआ मांग शाला बाकर जीवे यदा कौन बाकर बीबी आदि सज्जाद दा पोतर यदा कौन सज्जाद बीबी आदि हुसैन दा बचड़ा ए बंदा गौर नाल वेख के आंदा मैं भुलदा या तू सईदा दे ताई फिरदा है उस वेले रो के आंदी है ओ दर्दा मारी मैं आ ए आंदा सईदा नु छोड़ दित्ते तू जंगल च कल्ली रुलदी वदी आंदा आदि है ना छोड़िया ते ना कल्ली आ अली दी धी ने अपना मफतूआ इलाका पसंद कीता है ए अली दी धी दी कबर है मैं इत मजावरा बन के राधी हां ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਾਫਲੇ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਨਾ ਜੋ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੀ ਕਬਰ ਹੀ ਉਹ ਹੈ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮੇ ਅਜਾ ਮਹਮਲ ਬਾਹਰ ਬੈਠੇ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਮਹਮਲਾ ਤੋਂ ਔਰਤਾਂ ਨੇ ਝੰਨਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਅਜਾ ਬੀਬੀ ਦੀ ਕਬਰ ਤੇ ਪਹੁੰਚੀਆਂ ਵੀ ਨਹੀਂ ਕੋਈ ਰਸਤੇ ਵਿੱਚ ਹੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਟਕਰਾ ਮਰੇਂਦੀ ਹੈ ਕੋਈ ਤੋੜਾ ਕੇ ਬੀਬੀ ਨੂੰ ਪੁਰਸੇ ਬਿਠੇਂਦੀ ਹੈ ਕੋਈ ਉੱਥਾ ਬਹਿ ਕੇ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਪਈ ਕਰੇਂਦੀ ਹੈ ਸਾਰੀ ਰਾਤ ਇਹਨਾਂ ਬੀਬੀ ਨੂੰ ਪੁਰਸਾ ਦਿੱਤਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦਿਨ ਉਭਰਿਆ ਮੈਂ ਅਗਾਂਹ ਵੰਜ ਕੇ ਮਜਲਸਾਂ ਵੀ ਪੜ੍ਹਨੀਆਂ ਲੇਕਿਨ ਮੈਂ ਆਪਣੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਜਿਹੜਾ ਤਕਾਜ਼ਾ ਹੀ ਉਹ ਪਿਆ ਪੂਰਾ ਕਰੇਂਦਾ ਬਸ ਹੁਣ ਮੈਂ ਇੱਕ ਵੈਣ ਪਿਛਲੇ ਜ਼ਾਕਰੀਨ ਵਾਸਤੇ ਮੈਂ ਮਾਫੀ ਮੰਗਦਾ ਮੈਨੂੰ ਢੇਰ ਟਾਈਮ ਹੋ ਗਿਆ ਪੜ੍ਹਦੇ ਆ ਲੇਕਿਨ ਮੈਨੂੰ ਜਦੋਂ ਹੁਕਮ ਆਈ ਬਈ ਇੱਕ ਮਾਹੌਲ ਪੈਦਾ ਕੀਤਾ ਜਾ ਔਰ ਮਜਲਸ ਦਾ ਰੰਗ ਬਣਾਇਆ ਜਾ ਸਾਰੀ ਰਾਤ ਇਹਨਾਂ ਬੀਬੀ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦਿਨ ਉਭਰਿਆ ਇਹਨਾਂ ਤਿਆਰੀ ਕਰਨੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਸੈਨ ਫਿਜ਼ਾ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ ਤਿਆਰੀ ਤੇ ਬੀਬੀ ਪੁੱਛਿਆ ਹੁਣ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਬਹਿੰਦੇ ਹੋ ਇਹ ਰੋ ਕੇ ਆਦਨ ਸ਼ਾਮ ਬੀਬੀ ਪੁੱਛਦੀ ਹੈ ਕਿਉਂ ਸ਼ਾਮ ਕਿਉਂ ਬਹਿੰਦੇ ਹੋ ਇਹ ਰੋ ਕੇ ਆਦਨ ਅਸਾਂ ਸੁਣਿਆ ਹੁਸੈਨ ਦੀ ਇੱਕ ਧੀ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਟਿਕ ਪਈਏ ਹਾਏ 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 ਅਸਾਂ ਸਕੀਨਾ ਦੀ ਕਬਰ ਤੇ ਵੱਜ ਕੇ ਪੁਰਸਾ ਡੇਵਣਾ ਚਾਹਦੇ ਹਾਂ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਕੀਨਾ ਦੀ ਕਬਰ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆਦੀ ਹੈ ਜਲਦੀ ਨਾ ਕਰਿਆ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਲਵਣ ਦਿਓ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਸਕੀਨਾ ਦੀ ਕਬਰ ਤੇ ਚੱਲਦਾ
ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਕੇ ਟੁਰ ਪਈਏ ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ। ਡੀ ਲਾਹਨ ਦੇ ਵੇਲੇ ਸ਼ਾਮ ਪਹੁੰਚੀ, ਇੱਕ ਸਿਪਾਹੀ ਨੂੰ ਪੁੱਛਦੀ ਹੈ, ਵੇ ਬੰਦਾ ਖੁਦਾ ਇੱਥੇ ਗਰੀਬਾਂ ਵਾਲਾ ਕਬਰਸਤਾਨ ਕਿਹੜਾ ਹੈ? ਇਹ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖ ਕੇ ਆਦੇ, ਅੱਲਾ ਬੁਲਾਵੇ ਨਾ, ਤੂੰ ਤਾਂ ਸਜਦਾ ਦੀ ਦਈ ਫਿਰਦਾ ਹੈ। ਬੀਬੀ ਆਦੀ ਉਹ ਗਰੀਬ ਆ, ਇਹ ਆਦਾ ਸਿੱਧਾ ਲਗਾ ਮੰਜ, ਸਿੱਧੀ ਲੱਗੀ ਮੰਜ, ਅੱਗੇ ਆ ਸੀ ਕਬਰਸਤਾਨ। ਬੀਬੀ ਆਦੀ ਇਹ ਭਾਈ ਤੈਨੂੰ ਤਕਲੀਫ ਤਾਂ ਹੋ ਸੀ, ਲੇਕਿਨ ਵੇਖ ਨਾ ਅੰਧੇਰਾ ਹੋ ਗਿਆ, ਨਜ਼ਰ ਹੁਣ ਮੇਰੀ ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਚੁੱਕੀ, ਵੇਖਦਾ ਮੇਰੇ ਤੇ ਜ਼ਈਫੀ ਗਾਲਬ ਹੋ ਚੁੱਕੀ। ਤੈਨੂੰ ਤਕਲੀਫ ਤਾਂ ਹੋ ਸੀ, ਮਗਰ ਦੋ ਮਿੰਟ ਮੇਰੇ ਨਾਲ ਲਗਾ ਮੰਜ, ਕਿਉਂਕਿ ਕਬਰਸਤਾਨ ਬਹੁ ਵੱਡਾ ਹੈ ਤੇ ਜਿਹੜੀ ਕਬਰ ਮੈਂ ਲੱਭਣੀ ਹੈ ਉਹ ਬਹੁ ਛੋਟੀ ਹੈ। ਇਹ ਹੱਥ ਬਣ ਗਿਆ ਤਾਂ ਮਾਈ ਮਹਿਸੂਸ ਨਾ ਕਰੇ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਤਾਂ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ, ਮੇਰੀ ਡਿਊਟੀ ਦਾ ਵਕਤ ਹੈ, ਮਗਰ ਇੱਕ ਨਿਸ਼ਾਨੀ ਦੱਸਣਾ ਤੈਨੂੰ, ਕਬਰ ਬੜੇ ਆਰਾਮ ਨਾਲ ਮਿਲ ਪੋਸੀ। ਬੀਬੀ ਪੁੱਛਿਆ ਕਿਹੜੀ ਨਿਸ਼ਾਨੀ? ਇਹ ਆਦਾ ਸਿੱਧਾ ਲੱਗੇ ਮੰਜ, ਅੱਗੇ ਆ ਸੀ ਕਬਰਸਤਾਨ। ਕਬਰਸਤਾਨ ਦੇ ਇੱਕ ਕਿਨਾਰੇ ਤੇ ਖੜ ਕੇ ਬੜੇ ਗੌਰ ਦੇ ਨਾਲ ਹਰ ਕਬਰ ਤੇ ਦੀਦ ਕਰੇ। ਮਾਈ ਮੇਰੀ ਗੱਲ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣ, ਅੱਜ ਹਈ ਜੁਮੇਰਾਤ ਦੀ ਰਾਤ, ਦੀਦ ਮਾਰੇ ਬਾਕੀ ਹਰ ਕਬਰ ਤੇ ਦੀਵਾ ਬਲਦਾ ਹੋ ਸੀ। ਮਾਤਮ ਤੁਹਾਡੇ ਮਦਬ ਵਿੱਚ ਆਏ ਨੇ ਨਾ, ਹੱਥ ਮਾਰ ਕੇ ਆਖੋ ਹਾਏ ਗਰੀਬੀ, ਜਿਹੜੀ ਇੱਕ ਕਬਰ ਤੇ ਚਿਰਾਗ ਨਾ ਬਲਦਾ ਹੋਵੇ, ਸਮਝ ਜਾਵੇ ਇਹੋ ਗਰੀਬ ਦੀ ਦੀਦ ਕਬਰ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਬੜੀ ਮਕਬੂਲ ਮਹਿਲ ਬਈ ਆਮਰ ਖਾਨ ਜੀ ਮੌਲਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਹਰ ਬੰਦੇ ਮਾਤਮ ਕੀਤਾ, ਹਰ ਬੰਦਾ ਬੇਸਾਖਤਾ ਪਿਆ ਰੋਂਦਾ ਹੈ। ਜਿਹੜੀ ਕਬਰ ਤੇ ਚਿਰਾਗ ਨਾ ਬਲਦਾ ਹੋਵੇ, ਸਮਝ ਜਾਵੇ ਇਹੋ ਗਰੀਬ ਦੀ ਦੀਦ ਕਬਰ। ਪੂਰੇ 7 ਮਹੀਨੇ ਸੈਨ ਜ਼ੈਨਬੇ ਆਲੀਆ ਦੀ ਕਬਰ ਤੋਂ ਸੈਨ ਸਕੀਨਾ ਦੀ ਕਬਰ ਤੋਂ 7 ਮੀਲ ਦਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ, ਪੂਰੇ 7 ਮਹੀਨੇ ਹਰ ਜੁਮੇਰਾਤ ਦੀ ਰਾਤ ਸੈਨ ਸਕੀਨਾ ਕੋਲ ਆਵੇ ਆ, ਸਾਰੀ ਰਾਤ ਬੀਬੀ ਕੋਲ ਗੁਜ਼ਾਰੇ ਆ। ਸੁਬਾਹ ਜਦ ਟੁਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਕਰਿਆ, ਕਬਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਖਿਆ, ਸਕੀਨਾ ਹੁਣ ਇਜਾਜ਼ਤ ਦੇ, ਤੇਰੀ ਫੁੱਫੀ ਦੀ ਕਬਰ ਕੱਲੀ ਹੋ ਸੀ। ਕਬਰ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਵੇ, ਅੰਮਾ ਖੈਰ ਨਾਲ ਪਹੁੰਚ ਜਾਵੇ, ਤੇ ਵੱਜ ਕੇ ਆਖੇ, ਨਿਖੜੀ ਧੀ ਸਲਾਮ ਦਿੰਦੀ ਆਈ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਕੋਈ ਐਡੀ ਮਕਬੂਲ ਮਜਲਿਸ ਹੈ ਯਾਰ, ਹਾਏ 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 ਹਾਏ। ਪੂਰੇ 7 ਮਹੀਨੇ ਸੈਨ ਜ਼ੈਨਬੇ ਆਲੀਆ ਦੀ ਕਬਰ ਤੋਂ ਸੈਨ ਸਕੀਨਾ ਦੀ ਕਬਰ, ਜਿਹੜਾ ਆਖਰੀ ਵਾਰ ਆਈ ਹੈ ਨਾ ਸੈਨ ਸਕੀਨਾ ਦੀ ਕਬਰ ਤੇ, ਤੇ ਦਿਨ ਚੜਿਆ ਤੇ ਟੁਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ, ਇਵੇਂ ਮੁੜੀਏ ਤੇ ਵੱਲ ਬਾਂਧੀ ਬਾਂਧੀ ਸੈਨ ਸਕੀਨਾ ਦੀ ਕਬਰ ਤੇ ਬਹਿ ਗਈ। ਕਬਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਸਕੀਨਾ, ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਬੀਬੀ ਹੁਣ ਮੈਂ ਅੱਗੋਂ ਕੋਈ ਨਹੀਂ ਆਵਣਾ, ਬੀਬੀ ਹੁਣ ਮੈਂ ਥੱਕ ਪਈ ਆ। ਕਬਰ ਵਿੱਚੋਂ ਜਵਾਬ ਆਇਆ, ਹੈ ਅੰਮਾ ਮੈਂ ਕਿਸੇ ਨੂੰ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਹੈ, ਅੰਮਾ ਮੇਰੀ ਕਲਿਆ ਲਿਬਦੀ ਪਈ ਏ, ਅੰਮਾ ਮੇਰੀ ਕਲਿਆ ਲਿਬਦੀ ਰਹ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਤੁਰ ਪਈਏ ਵਿਦਾ ਕਰਕੇ ਸਕੀਨਾ ਦੀ ਕਬਰ ਨਾਲ। 5 ਮੁਹਰਮ ਸੈਨ ਫਿਜ਼ਾ ਦਾ ਆਖਰੀ ਵੇਲਾ ਹੈ, ਬੀਬੀ ਜ਼ੈਨਬੇ ਆਲੀਆ ਦੀ ਕਬਰ ਦੇ ਨਾਲ ਮੱਥਾ ਲਾਈ ਬੈਠੀ, ਰੋ ਰੋ ਕੇ ਪਈ ਆਦੀ ਹੈ, ਮਖਦੂਮਾ ਮੁਰਸ਼ਦ ਆਦੀ, ਬੀਬੀ ਮੈਂ ਫਿਜ਼ਾ ਨੂੰ ਹੋਰ ਤਾਂ ਕੋਈ ਅਰਮਾਨ ਨਹੀਂ, ਬੀਬੀ ਇੱਕੋ ਅਰਮਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਇਸ ਵੇਲੇ ਮੈਨੂੰ ਅੰਦਰੋਂ ਖਾਂਦਾ ਵੈਂਦਾ ਹੈ। ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਬੀਬੀ ਮੈਨੂੰ ਤਾਂ ਕੋਈ ਅਸਰ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਲੋਕ ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਨੇ ਦੇ ਸਨ, ਸ਼ਹੀਦਾਂ ਦੀ ਦਾਈ ਆਈ ਤੇ ਕੱਲਿਆਂ ਰੁੱਲ ਕੇ ਮਰ ਗਈ ਹੈ ਜੰਗਲਾਂ ਵਿੱਚ। ਕਬਰ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ, ਅੰਮਾ ਘਬਰਾ ਨਹੀਂ, ਜ਼ਰਾ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਸਾਧਤਾ ਮਾਰ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਵੱਡਾ ਲਜਪਾਲ ਏ, ਤੇਰੀ ਮਦਦ ਵਾਸਤੇ ਜ਼ਰੂਰ ਆ ਸੀ। ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਬਾਕਰ ਜੀ ਵੀ ਨੌਕਰਾਣੀ ਦਾ ਆਖਰੀ ਵੇਲਾ ਈ, ਰੋਣ ਵਾਲੇ ਹੋਈ ਨੂੰ ਤੇਰੇ ਗਰੀਬ ਇਮਾਮ ਨੂੰ ਜ਼ਹਿਰ ਮਿਲੀ ਹੋਈ, ਬਿਸਤਰ ਤੇ ਇਵੇਂ ਪਿਆ ਤੜਫਦਾ ਜਿਵੇਂ ਪੱਖੀ ਨੂੰ ਗੰਦ ਲੱਗਦਾ, ਯਕਦਮ ਕੰਨ ਤੇ ਆਵਾਜ਼ ਪਈ ਹੈ, ਬਾਕਰ ਜੀ ਵੀ ਨੌਕਰਾਣੀ ਦਾ ਆਖਰੀ ਵੇਲਾ ਈ।
ਸੱਯਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਮੇਰਾ ਬਾਕਰ ਬਚੜਾ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਨੇੜੇ ਆ, ਬਾਕਰ ਨੇੜੇ ਆਇਆ। ਸੱਯਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਜਲਦੀ ਕਰ ਸ਼ਾਮ ਮੰਜਨ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰ। ਬਾਕਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਬਾਬਾ ਇਹ ਸਾਲ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਛੋੜ ਕੇ ਕਿਵੇਂ ਟੁਰ ਜਾਵਾ। ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਸੱਯਦ ਆਦੇ ਮੇਰੀ ਫਿਕਰ ਪਿੱਛੋਂ ਕਰੇ, ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਬਾਕਰ ਦੇ ਪਾਸੇ ਡੇ ਕੇ ਸੱਯਦ ਆਦੇ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ